بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: أتدرون من المفلس؟ قالوا: المفلس فينا من لا درهم له ولا متاع. فقال: إن المفلس من أمتي من يأتي يوم القيامة بصلاة وصيام وزكاة، ويأتي قد شتم هذا وقذف هذا وأكل مال هذا وسفك دم هذا وضرب هذا، فيعطى هذا من حسناته وهذا من حسناته، فإن فنيت حسناته قبل أن يقضي ما عليه، أخذ من خطاياهم فطرحت عليه ثم طرح في النار. رواه مسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. تمام قسم تعریفات، حمد و ثنا و توصیف اللہ رب العالمین ءِ واسطہ انت کہ آ مئے شمئے خالقیں، مئے شمئے مالکیں، مئے شمئے رازقیں، مئے شمئے معبود برحقیں، ہر قسم نقص و عیبا چہ پاکیں، آ وحدہ لا شریکیں۔ لا تعداد درود و سلام بہ بی ہما ذات اقدس سرا کہ رب العالمین ءَ آئی ءَ امام کائنات، رہبر کائنات، ہادی کائنات بنائینتگ و رہ داتہ کہ آ خاتم الانبیاء والرسل ایں، معلم انسانیت، محسن انسانیت ایں کہ آئی نام گرامی جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم ایں۔ منی مڑاداروکیں، گوشداروکیں واجہ و بزرگ و مات و گہار و عزیز دوستاں، مرچی من شمئے خدمتا یک اہمیں، مہمیں موضوعے بیان کنگ لوٹاں۔ امیدیں کہ شما اے موضوعانا، اے گپانا پورا گوش دارے اور ہر آ گپے کہ مارا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا یا اللہ پاک ءَ وتی قرآن مجید توکا گوشتا، بحیثیت مسلمان آئی سرا عمل کنگ مئے شمئے سرا واجب ایں۔ چونکہ مسلمان، اسلام مارا دو چیز حکما دنت کہ آ دوئیں چیز لازم و ملزوم انت۔ یکے ءَ گوشاں حقوق اللہ اور یکے ءَ گوشاں حقوق العباد۔ حقوق اللہ ہمشیں کہ ما اللہ ءِ بندگی و عبادت ءَ بکنیں، گوں اللہ ءَ کسا شریک مکنیں، اللہ ءِ بندگی و عبادت توکا۔ حقوق العباد ہمشیں کہ ما بندیانی، مخلوق ءِ حقا ہو ادا بکنیں، آہانی سرا ظلم و زیاتی مکنیں۔ تو اے دوئیں اسلام توکا لازم ملزوم انت۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمائنی کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت کہ اتدرون من المفلس؟ آیا شما زانے کہ مفلس کئے را گوشاں؟ قالوا، صحابہ فرمائیں، المفلس فینا من لا درہم لہ ولا متاع۔ مئے توکا مفلس ما ہمائی ءَ سمجھیں کہ آئی ءَ مال و زر و دولت نے، آئی ءَ متاع زندگی گوازینگ ءِ سہولت نے، غریبی، مسکینی، فقیری، آئی ءَ ما گوشیں مفلسے۔ فقال، نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں، ان المفلس من امتی، مفلس منی امت ءِ ہما ہیں کہ من یأتی یوم القیامہ، کہ آ کیتیں روچہ قیامت ایگا، بصلاۃ، گوں نمازاں، و صیام، گوں روچگاں، و زکاۃ، گوں زکاتاں۔ یعنی آئی عمل نیک صالح ہمیں اندازہ کتگ کہ چو جبال و کوہانی برابر آئی عمل بازاں۔ بلے اے عملاں چی باوجود، و یأتی قد شتم ھذا، یک خدائے بندئی زائی داتا، یکی سرا بہتانی جتگی، یکی مالے و زمینے و زرے و جاگے ہڑپ کتا، یکی ناحقا کشتا، یکی جتگے، یعنی آئی ظلم کتا، زیاتی کتا اللہ بندیانی سرا، انسانانی سرا زیاتی کتا۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ قیامت ءَ آئی تمامی نیکی، ہمائی کہ آئی نماز و روچگ و حج و زکوٰۃ، صدقہ و خیرات درست کتا، شانی کنگا باوجود ہم یک مردمی ءَ زاہ داتا، یکی ءِ سرا بہتانے جتگ و پریشان کتا، یکی ءِ مالی پہ ناحقا وارتا، بہ قسم، بہ دروگیں گپ، یا یکی ءَ کشتگے آئی خونی ریتکا، یا جتگے، کجام وڑی ءَ کہ آئی تکلیفے داتگے، بلے نماز و زکاتاں چہ باوجود اے عملانی توکا ہم آ مرتکب بوتا، یعنی اے عمل ہم کتگاں گوں۔ تو قیامت ءَ رب العالمین عدل و انصاف کن، رب العالمین عدل و انصاف بادشاہ ہیں۔ ہمے مردم کایاں وتی مقدمہ ءَ دائر کنن کہ یا اللہ، اشی مئے سرا ظلم کتا، مارے تنگ کتا، مارے پریشان کتا، مارے ناحقا کشتا، مئے مالی وارتگاں۔ تو اللہ رب العالمین آئی تمامی نیکیاں ہما مردمانی سرا بہر کنان کن۔ یکیا نمازان داں، یکیا آئی روچگان داں، یکیا آئی زکاتان داں، یکیا آئی حج ثوابان داں، یکیا آئی صدقہ و خیراتان ثوابا داں۔ انگت تک مردمانی ظلم ناجائز شی سرا ہمے اندازہ ہستاں کہ انگا خلاص نہ انت، تو رب العالمین پدا آہانی گناہاں کاری ہم سرا لڈی اور اے خالی ہچ شی پشت پرشی پشت نہ کپیت، شی نیک و صالح عمل، حالانکہ چو جبل احد وڑا، چو کوہانی وڑا شی نماز و روچگ و حج و زکات مچ کتگاں، بلے شیا باوجود پدا آئی حقوق اللہ سرا، حقوق العباد سرا، اللہ بندیانی حق وارتگاں، اللہ بندے تکلیف داتگاں، اللہ بندہ مخلوق سرا ظلم و زیاتی کتا، تو اللہ رب العالمین آئی تمام عملانا ہما مردمان داں اور آئی ہچی گون نبی، فطرح فی النار، اللہ تعالی آئی جہنما چگل داں۔ تو منی واجہ محترم، مارا شمارا کم و غور و فکر کنگ لوٹی کہ یک مردمے کہ آ مسلمانے نہ، اسلام آئی نیا اورتا، مردمان گوں نیکی کن، مردمانی حقوقاں ادا کن، مردمانی سرا ظلم و زیاتی نہ کن، اللہ رب العالمین آئی اے مزا آئی دنیا توکا دنت، بلے چونکہ آئی ایمان نے، آ حقوق اللہ توکا آ انکاری ہیں، حقوق اللہ حقا ادا کنگا نہ ہیں۔ دنیا توکا آ گوں مردمانا ہچ قسمہ تکلیف نہ داں، مردمانی حقا ادا کن، گوں مردمان تعاون کن گوں۔ اشی ای عمل، اشی ہم چہ قیامت اللہ عذابا نہ بچارینی، تاکہ اللہ سرا ایمان نیاری اور اللہ رسول سرا ایمان نیاری اور اللہ بندگی و عبادتا نہ کن۔ اے عمل آئی ہم آئی قیامتا چہ اللہ عذابا نہ بچارینی۔ دیک مردمے کہ آ مسلمانے، نماز کن، روچگ داری، حج کن، زکات کن، صدقہ و خیرات کن، وعظ و تبلیغ کن، حتیٰ کہ جہاد کن، مہلوک آئی مجاہد گشاں، دنیا آئی مجاہد نامہ توارائیں، بلے آ مخلوق سرا زیاتی کن، یکیا لٹ جاں، یکیا سرا ظلم کن، یکیا بہتان جاں، یکیا خلافا دروگے بندی، یکیا خلافا گواہی داں، یکیا کشی ناحقا۔ باوجود کہ دگہ نیکیاں نہ کن، مسلمان ہم اللہ تمامی حقاں ادا کنگا ہیں، اللہ پوریں بندگی عبادتا کنگا ہیں، بلے مخلوق سرا ظلم و ناجائز کنگا ہیں، اللہ بندیانی سرا ظلم و ناجائز کنگا ہیں، تو آئی اے عمل ہم آئی قیامتا چہ اللہ عذابا نہ بچارینی۔ یعنی حقوق اللہ اور حقوق العباد دوئیں لازم ملزوم انت کہ آ کنگی انت یک مسلمانی آ۔ ہمیں وڑا کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ بیان کن کہ واجہ فرمائیں کہ یک نیکیں جن آدمی، یعنی تہجد گزاریں نیکیں جن آدمیا یک پشی سرا ظلم کو، یک پشی گپتے و کوکائے و چیزے چیرے دات و آئیے آپ و تام ہچ نکو، آ شدا ہمودا مو۔ یعنی یک حیوان سرا ظلم کو، یک حیوان سرا ناجائز کو۔ حالانکہ نیکیں جن آدمی آئی نماز و روچگ، صدقہ و خیرات سک باز تاں۔ اللہ رب العالمین ہمیں پشی سر ظلم سبب وجہ آئی تمامیں نیکی ختم کتاں اور آئی جہنما دور دا۔ بلے آئی یک کچکی سرا نیکی کو، یک کچکی آپ وارینت۔ اللہ رب العالمین، حالانکہ کچکی، اللہ رب العالمین آئی عمل ہمیں اندازہ پسند بو کہ آئی تمامیں گناہی معاف کتاں۔ ہمیں کچک ءِ آپ دیگ ءِ سبب ءَ کہ آ کچکے ءَ، حیوانے ءَ، ہما کچک ءِ آپ دیگ ءِ سبب ءَ اللہ رب العالمین ءَ آئی تمامیں گناہ معاف کتاں اور آئی ءَ جنت ءَ داخل کو۔ اے دوئیں حدیث بخاری توکا موجود ہیں، صحیح حدیث ہیں۔ یکے راوی حضرت ابن عمر ہیں اور یکے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ہیں۔ تو محترم، یکے کہ یک حیوان سرا، پشی سرا ظلم کاں، آئی سرا تشدد کاں، آئی ءَ تن شدا بندیت و کشیت، اللہ رب العالمین آ جنیں آدم ءِ تمامیں نیکیاں برباد کن۔ و یک مردمے اگر یک انسان سرا ظلم بکن، کہ انسان بلاہیں اللہ کرا منزلتے ہا، انسانی سرا تشدد بکن، انسانی ءَ بکشی، انسانی ءَ قید بکن و آئی ءَ بجان، بجان، بجان تاکہ بمری، تو آئی ہم نماز و روچگ، صدقہ و حج و زکوٰۃ اللہ کرا کارا نیایاں، پرچا کہ آ ظلم کنگا ایں۔ اور یک انسانے، بدکاریں انسانے، آئی گناہ سک باز بوتا، مسلمانے بی بی، گناہ سک باز کتا، بلے یک حیوانے سرا رحم کاں، یک حیوانے سرا، تو یک انسانے سرا رحم کنگ چی اندازہ بلائیں فضیلتے؟ ما یک انسانی ءَ تکلیف نہ دیاں، یک انسانی ءَ گوں تعاون کناں، یک محتاجی ءَ گوں تعاون کناں، یک یتیمی ءَ گوں تعاون کناں، یک غریبی ءَ گوں تعاون کناں، مجرمی وغیرہ بی آئی ءَ تشدد نہ کناں، آئی ءَ معاف درگزر کناں، تو اے عمل ءَ اللہ تعالی چون رکھاں، آئی ءَ جنت الفردوس ءَ داخل کاں۔ اور آ نیکوکاریں جنیں آدمے یک پشی سر ظلم وجہ اللہ آئی نیکیاں تباہ و برباد کاں۔ تو پمشا اللہ نبی ءَ فرمائیں کہ منی امت مفلس ہما ہیں، قیامت ءَ آ گوں نماز، روچگ، صدقہ و حج و زکوٰۃ آن کہ تمامیں نیکیں اعمال آئی ءَ گوناں چو کوہانی وڑا مچ کتگاں، بلے یک غریبی سرا ظلم کتا، یک غریبی ءَ زاہ داتا، یک غریبی سرا الزامی جتا، یک غریبی ءَ کشتگی ناحقا، یکے زمین پہ دروگ پہ جگاڑی قبضہ کتا، کجام صورتا یکے مالی ناحقا وارتا، آ بیچارگ دست نہ رستا۔ تو اللہ تعالی قیامتا آئی تمامیں نیکیانا پدا ہما مردمان سرا بہر کنان، تقسیم کنان کن۔ و انگت تک آئی مردم، آئی ظلم ناجائز ہمیں اندازہ بازاں کہ نیکی آئی ختم بوتاں۔ تو اللہ تعالی ہما مردمانی کہ آئی سرا ظلم کتا، ناجائز کتا، آہانی گناہاں پدا ہم سرا لڈان کن۔ آئی نیکی و ختم بوتن درو۔ نو آدگرانی گناہ ہم پدا آئی سرا لڈگ باں اور اے جہنما دور دیگ بی۔ تو لہذا مسلمان متنبہ بو، ہوش و عقلا وتی برجاہ بکن، تو یک مسلمانی اور ترا قیامت اللہ دربارہ پیش بوگی ہیں۔ اور یقیناً تو پیش بے، مننے شر نہ مننے شر۔ تئی ذہن و عقلا کئے یا نیے، آ تئی مرضی ہیں، تئی عقل کجا اندازہ ناقص ہیں یا کجا اندازہ تو اللہ گفانا بھروسہ کنے و اللہ گفان سرا ایمان کارے۔ بلے اللہ رب العالمین حقوق العباد معاف نہ کن تا آ وت معاف مکن۔ حتیٰ کہ علماء فرمانا اگر یکے حجا رو، آئی حج ہما اندازہ قبول بی کہ آ گویا چہ مات لافا پیدا بوتا، یعنی ہنچو آ چہ گناہ پاک و صاف بی۔ اللہ وتی تمامی حقاں آئی ءَ معاف کن، بلے حقوق العباد معاف نبی بہ حج۔ یکی اگر مالی وارتا، یکی سرا ظلم کتا، یکی سرا بہتانی جتا، یکی زاہ داتا، یکی شہمات جتا، یکی تکلیف داتگی، یکی غیبت کتا، تا مرو وت آئی ءَ چی معافی ملوٹی، رب بندے حق آئی ءَ معاف نہ کن۔ وتی حقانی معاف کن۔ ہچ تئی عبادت دگر حقا ترا معاف نہ کنائینی، تا بندہ وت معاف مکن ترا، تا آئی کرا تو وت مروے معافی ملوٹے۔ پمشا اگر یک انسان کرا یک مردمے کیت اور چائی معافی لوٹی کہ ما اے گناہ کتا، تئی سرا اے ظلم و زیادتی کتا، بایدیں آ چی موتا پیسر یا چی حج روگا پیسر برو چائی معافی بلوٹی، آئی معافی بعد نو پدا برو پہ حجا۔ چہ موتا پیسر برو آئی معافی بلوٹی، وگرنہ قیامتا آئی تمامی نیکی برباد، آئی تمامی نیکی ہماہاں رساں۔ او خالی دست بیا، اوشی بلکہ من حاجی آں، من نمازی آں، من ظاہرا دعا لوٹگایاں، من حج کتا، بلے آئی اے دگہ ظلم و ناجائز ہستاں، اے قیامتا تباہ و برباد بی۔ اگر یکے یکے ناحقا خونے کتا، آ زانت قیامتا من پدا جہنم آ باں، ہمیں دنیا یا برو آئی کرا۔ من آتکگاں، من تئی مردم ناحقا کشتا، منا معاف کنے، تئی مہربانی، منا کشے ہمیں دنیا یا بکش۔ ہمدا منا عذاب بدے۔ قیامت عذاب من سگت نہ کناں اور یقیناً من تو سگت نہ کنے، منی واجہ محترم۔ مترس۔ دنیا یا ترا اگر آ کشی، بلکہ معاف کن انشاءاللہ ترا۔ وقتی تو وتی گناہ اعتراف کنے، یک انسان کرا روے کہ من اے گناہ کتا، تئی لوگا فترتگا، منا معاف کنے شر، معاف نہ کنے شر، اختیار تئی دستاں، اے تپنگیں، تو کجام رویہ گوں من کنے، یا من ترا لٹ جتا، اے لٹیں، یا من ترا زاہ داتا، منا زاہانی بدلا بدے، یا من ترا زمین صحیح برتا، ما ہما زمین بدلہ ترا دیاں، یا من معاف بکن، یا ہما بدلے ترا دیاں، ہما زمین تیا واپس کناں، بلے چی موتا فیسر منا معاف بکن کہ منا قیامتا اے بوجاں برداشت کت نہ کناں۔ منی واجہ محترم، چونکہ منی موضوع لمبا بی، من لوٹاں شہ دو حصہ تقسیم۔